mes amours, مساء الخير عليكم. Bon, حبيبي اللي كيما قاعدين تشوفوا اليوم جاني ان كادو vraiment vraiment عجبني صح يعني vraiment عجبني من قلبي. واش راح نقول لكم؟ فوالا ان ساك انديان هندي مخدوم على ما باليد. الحجر تاعو vraiment original, كل شيء مليح كيما قاعدين تشوفوا. فوالا شوفوا لي بيير يتلبس مع كلش, اي حاجة يتلبس معها يهبل كما قاعدين تشوفوا حبيبي. بون لي راهي انتريسي وعجبها ساعة كما عجبني انا, بون راح نوجد لكم دي غاندورا معاه ونلبسه معاه وتشوفوا كيف ما يخرج ويجي يهبل حبيبي. اللي عجبها ساعة كما عجبني انا, كاين بليزيوغ موديل, كاين دي موديل اوسي يهبلوا فريمون. راح نتاقي لكم لاباج تدخلوا تكوموندي من عند mes amours, pour les rachini commander ou bismi ana, bien sûr elle hâte à la fille comme l'hantagi comme la page Hedia. La page Hedia, rirhoma les jubons en fait d'ailleurs camla, rendhom rirhoma ou bien sûr que t'as la fille comme les fans, commander ou bismi ana, bien sûr elle hâte à la fille comme ou l'hantom ou t'as les comme bye bye. Light it up and we smoke.